گنده عقیبه گنده که عفرینی توپاران کرد و در انجام ده آگر به دارستانان کت آگر به دارن زیتونان ین گند کت و خلق گندیان به هفره او آگرا و مراندن گنده عقیبه یک جه هفت گنده عفرینی که ندبن کنترولات ارتشا ترکیه و هزین چکداران ده او گند نزکی باجارو که نبله و زهرا او جین نشتجین وان هر دو جهان شیعانه هر لحرم عفنه اندبینن دیسا آگر به چیای کن هفتار و کتیه اف چیاد نوبرا گندن ترمیشا و رمضان دایه لنوچه شیعه ناحیه که عفرینه ده انجام ده هجماره که مزن جدارن زیتون شوتین و زیان دیتن پشترا تیمین آگر ومراندنه و تیما کمسپیان هولدان وی آگری ومرینن لی حتی نها لگور زانیارین لبردستن ما آگر نهاتیه ومراندن افدارن زیتونینا که دشوتن لکوبانی جی تماشاوان هجا دما کو پاتوسا که لگند ایلا جاغه کار دکر جبر کنتاکه که کهربه تماسه که کهربه آگر در راسه کد به پاتوسه کد زوی شوتین اف خلق گند ایلا جاغینه لدورا پاتوسی و دورا وی آگری کم بونه هاو ددن آگر ومرینن لی ده انجام وی آگری دا به دهان زوین وی گندی شوتین لعالیه دن جنین روش آوایی چک هل گرتنه سلاح هل گرتنه و زوین خود پاریزن جبر کو دوی دما داویده آگر به زوین گنم دکوه آگر به زوین گنم کوهجی کداوان تعباوان یا 12 ماهان همو والا دچه ریل بردگرن کو گنم بکوه ناوا وی آگری هونجی بقاسیش دست وها تماشوان هجا چه وکاری بو بکن زوین خوش شوات بپاریزن تشتا گیدن جوارا بیجم کسی که بر زوین گنم را دچنوتین یانجی جه تجاران جغاره نکشینن و بوچکا جغاره ناویش ناوا آگر اگر یعنی هر جغاره نکشین اگر و جغاره کشان وی آگری ومرینن پشت را بچن یعنی گله کسانه جدوی خوی جغاره درد خنو داویجن عرده ایجا آگر به زوید که هیوید کم رجاد کم وی تشتی نکن آگر ومرین آگر جغاره ومرینن ریوبری خسر دویجه سالا در باسپوی بکیمانی 300 دونم زوین چاندنی شوتین به وی که زیانه که گله کی مزن گهشت جوتکاران بدستکی چارکا خوچاک دکه او بدستی دنجی کلاشین کووی هلدگره عطیه حسن بچک بویا پاسوانا زویه که زربوی یا گنم لباجارو که تربسپیه لسینوری پارزگاه حسکی یا روجاوای کردستانی اوز قلقي مبسوط خدي كيف خوشن والله يعني عالم برمرة شيء المدمزين يعني كيف واجدي وكيف ما جيتي هم حمايتها كان ji sala 2019 yan ve Rojavayê Kurdistanê di werzê Çînînê de gelek zevî şewitîn yan hatin şewitandin. Hezîrana 2019 yan rûberekî mezin ji zeviyên genim şewitî û bû sedema can ji destdana deh kesan. Ew zevî bi çavkaniya serekeya debara jiyana navçeyên li jêr kontrola rêveberiya Xweser têne dîtin. Destpêka vê mehê desthilatdarên rêveberiya Xweser dest bi wergirtina berhema genimkiriye û dibêjin rojane 20 ton genim ji cotiyaran werdigirin. Serbarî wê yekê jî cotiyarên navçeyê ji wê yekê nerazîne ku rêveberiya Xweser nirxê genim bi kêmtir ji nirxê genimê hikûmeta Sûriyê werdigire. طوارم حماية موسم تقن حتى أبدأ ما موسم هاري مهمة يعني أبدأ ما شغلي هيبة كي بيده هيبة بي من خدمة مواطن دنا حارس ديافي موقعي جغرافي ضمني مجلس ساحل وأم تابعي مايا هابو بس كيمبو قالكي إشبركو دنيا عالم جنو مير وجن تبدرابونا فيها لگوری ریوبریا Xweser سالا پار bi kêmanî 300 donum zeviyên çandiniyê şewitîn û bi vê yekê jî ziyaneke mezin gihişte berhema cotiyarên wan navçeyan.